ڈڈیال، اس لے میں پرانے ڈڈیال ہی کھلتے ہاں اور کتنی خوبصورت ہریالی ہے، لوکاں کنک لائی ہے۔ اس لے کیونکہ ڈیم نا پانی جڑا اتر جانا تے لوک فیر اتھے کنک بیجنے۔ اور ڈڈیال شہر نا نظارہ کتنا خوبصورت ہے اتھوں۔ اے جڑا ہے، اے موڑا کنیال ہے، اے جڑا سامنے علاقہ اس لے نظر آنا پیا تساں کی۔ اور اتھوں ہی اگر دائیں طرف ہو گیا اساں، تے فیر اے اگے جڑا ہے، اے علاقہ جڑا ہے، اے پلاک ناں ہے، اس کی پلاک آخنے۔ اور اے وی ماشاءاللہ بڑا خوبصورت لگنا، لیکن جڑی ہریالی اس لے پرانے ڈڈیال اچ یا اے علاقہ جڑا سارا ڈیم اچ آ گیا، بڑی خوبصورت ہے۔ اور اے علاقہ جڑا سامنے نظر آنا پیا، اس کی آخنے بارہواں چکسواری، اے چکسواری نا علاقہ ہے۔ اسے طرح اگر اے سارا جتنا نظر آ رہیا تساں کی، اے سارا جس لے پانی آنا تے سارا علاقہ ڈب جانا اور اے ڈیم ہونا ہے۔ اور اے بالکل اس نے سامنے جڑا ہے، اے میرپور ہے۔ اے اتھوں نظر تے نہیں آنا پیا، لیکن اے میرپور ہے۔ اور اے جڑا ایریا اس لے تساں نظر آنا، اس نے بالکل سامنے جڑا ہے منگلا ڈیم ہے۔ اور دیکھو کتنی خوبصورتی ہے کہ ہریالی ہریالی ہے۔ اور ماشاءاللہ یہ میدانی علاقہ سی بالکل، بلکہ اس کی کہہ لو کہ اے اندرال ڈڈیال کی اسے واسطے کہیا جانا کہ اس نے چواں سائیڈاں پر یہ جڑا پرانا علاقہ ہونا سی، اس کی اندرال آخنے سے کہ چواں سائیڈاں پر پہاڑیاں سن اور درمیان چ میدانی علاقہ، بڑا خوبصورت علاقہ سی ڈڈیال جڑا ڈیم نی نذر ہو گیا۔ لیکن قربانیاں دینیاں پینیاں، کیاں کہ کچھ حاصل کرنے واسطے کچھ کھونا پینا۔ اور اتھوں یہ ہویا کہ زمیناں سیراب ہوئیاں، اگے پنجاب نیاں، اگے کافی سارے فائدہ پہنچیا اے ڈیم بننے نال۔ دوسرا، بجلی جڑی ہے وہ پیدا ہوئی، جڑی کہ ملک کی روشن رکھنی ہے۔ تے اے جناب ڈڈیال ہے، ساڑا شہر ہے۔ اتھوں تساں کی تے اتنا بڑا نظر نہیں آنا، لیکن اچھا خاصا ڈڈیال شہر اور بڑا خوبصورت شہر ہے۔